बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मलिकिल कुद्दूसी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अज़ीज़िल जब्बारी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रऊफ़िर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल गफूरिर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल करीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल खबीरिल वफी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल लतीफ़िल खबीर। ला इलाहा इल्लल्लाह सुब्हानस समदिल माबूदी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल गफूरिल वदूदी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वकीलिल कफील। ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रक़ीबिल हफ़ीज़। ला इलाहा इल्लल्लाह सुब्हानद दाइमिल क़ाइम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मुहिल मुमीत। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हय्युल क़य्यूम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल खालिक़िल बारी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अलीइल अज़ीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वाहिदिल अहदी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मोमिनिल मुहैमिन। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हसीबिश शहीद। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हलीमिल करीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अव्वलिल क़दीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अव्वलिल आखिर। ला इलाहा इल्लल्लाह सुब्हानज़ ज़ाहिरिल बातिनी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल कबीरिल मुताली। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल क़ादिइल हाजाती। ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रहमानिर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हाना रब्बिल अर्शिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हाना रब्बियल आला। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल बुरहानिस सुल्तानी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानस समीइल बसीर। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वाहिदिल क़हार। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अलीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानस सत्तारिल गफ़्फ़ार। ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रहमानिद दय्यानी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल कबीरिल अकबरी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अलीमिल अल्लमी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानश शाफ़ीइल काफ़ी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अज़ीमिल बाक़ी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अलीमिल अल्लमी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानश शाफ़ीइल काफ़ी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अज़ीमिल बाक़ी। ला इलाहा इल्लल्लाह सुब्हानस समदिल अहदी।
لا إله إلا الله سبحان رب الأرض والسماوات. لا إله إلا الله سبحان خالق المخلوقات. لا إله إلا الله سبحان من خلق الليل والنهار. لا إله إلا الله سبحان الخالق الرزاق. لا إله إلا الله سبحان الفتاح العليم. لا إله إلا الله سبحان العزيز الغني. لا إله إلا الله سبحان الغفور الشكور. لا إله إلا الله سبحان العظيم العليم. لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت. لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة. لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة. لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت. لا إله إلا الله سبحان الستار العظيم. لا إله إلا الله سبحان العالم الغيب. لا إله إلا الله سبحان الحميد المجيد. لا إله إلا الله سبحان الحكيم القديم. لا إله إلا الله سبحان القادر الستار. لا إله إلا الله سبحان السميع العليم. لا إله إلا الله سبحان الغني العظيم. لا إله إلا الله سبحان العلم السلام. لا إله إلا الله سبحان الملك النصير. لا إله إلا الله سبحان الغني الرحمن. لا إله إلا الله سبحان القريب الحسنات. لا إله إلا الله سبحان الولي الحسنات. لا إله إلا الله سبحان الصبور الستار. لا إله إلا الله سبحان الخالق النور. لا إله إلا الله سبحان الغني المعجز. لا إله إلا الله سبحان الفاضل الشكور. لا إله إلا الله سبحان الغني القديم. لا إله إلا الله سبحان ذي الجلال المبين. لا إله إلا الله سبحان الخالص المخلص. لا إله إلا الله سبحان الصادق الوعد. لا إله إلا الله سبحان الحق المبين. لا إله إلا الله سبحان ذي القوة المتين. لا إله إلا الله سبحان الخفي العزيز. لا إله إلا الله سبحان العلم الغيوب. لا إله إلا الله سبحان الحي الذي لا يموت. لا إله إلا الله سبحان الستار العيوب. لا إله إلا الله سبحان المستعان الغفور. لا إله إلا الله سبحان رب العالمين
لا إله إلا الله سبحان الرحمن الستار لا إله إلا الله سبحان الرحيم الغفار لا إله إلا الله سبحان العزيز الوهاب لا إله إلا الله سبحان القادر المقتدر لا إله إلا الله سبحان ذي الغفران الحليم لا إله إلا الله سبحان المالك الملك لا إله إلا الله سبحان البارئ المصور لا إله إلا الله سبحان العزيز الجبار لا إله إلا الله سبحان الجبار المتكبر لا إله إلا الله سبحان الله أما يصفون لا إله إلا الله سبحان القدوس السبوح لا إله إلا الله سبحان رب الملائكة والروح لا إله إلا الله سبحان ذي الآلاء والنعماء لا إله إلا الله سبحان الملك المقصود لا إله إلا الله سبحان الحنان المنان لا إله إلا الله آدم صفي الله لا إله إلا الله نوح نجي الله لا إله إلا الله إبراهيم خليل الله لا إله إلا الله إسماعيل ذبيح الله لا إله إلا الله موسى كليم الله لا إله إلا الله داود خليفة الله لا إله إلا الله عيسى روح الله لا إله إلا الله محمد رسول الله وصلى الله على خير خلقه ونور عرشه أفضل الأنبياء والمرسلين حبيبنا وسيدنا وسندنا وشفينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.